Salut mes chers élèves de la première année, je suis très heureux d'être avec vous pour entamer une nouvelle activité concernant la lecture. Prenez votre page, votre livre de manuel, l'heure de français, page 140. السلام عليكم تلاميذ سنة أولى إعدادي. تحقوية في الصفحة 140. على بركة الله نبداو درسنا. Donc, séquence 6, reconnaître en décrivant. إذا نسأل المعرفة ديال الوصف. Dire. Objectif, distinguer un passage narratif dans un conte. إذا تمييز واحد الباساج سردي واحد القصة أو الحكاية. Comprendre le rôle de la description dans un conte. معرفة الدور ديال الوصف في الحكاية. La petite sirène هي ديك واحد ديمو كان في لا تيبولوجي أنتيك تيكون لا موتي ديالو ديال الانسان ولا موتي الثانيه ديال الحيوان كما هو الحال في هاد الإليستراسيون في هاد ليماج او بالمعنى الاخر السمكه الصغيره. Quand la petite sirène eut 15 ans, elle monta à la surface de la mer. مي هاد لا بيتيت سيرين ولات عندها 15 عام صعدات على سطح البحر. Il découvrit un vaisseau. اكتشفت واحد المركب à bord un jeune prince aux grands yeux noirs. فيه واحد الأمير عينيه كبار وكحلين. soudain فجأة le vaisseau pencha sur le côté. مشى في اتجاه ديال الساحل. le prince s'enfonça dans les flots. les flots هي ديك اللي تيغبيو اللي تيكونوا في البحر. La petite sirène plongea, تلاوحات غطات et nagea jusqu'au prince. حتى وصلت البرنس il le sauva وسقاتو من الموت. il le déposa sur une plage وحطاتو في الشط ديال البحر. alors il était toujours évanoui. هاد البرنس بقى سخفان ولا فاقد الوعي. alors la petite sirène regagna tristement le château de son père. إذن هاد la petite sirène رجعت القصر ديال باها حزينه. دونك هاد لابارتي اللي قريناها هادي تنسموها لا ستروف. La petite sirène attendait jusqu'à lendemain pour aller chez la sorcière et se garda d'en dire rien à ses sœurs. لأن هاد لا petite sirène بقات تنتظر حتى الغدا باش تمشي عند واحد الساحرة بلا ما تقولها أخوات ديالها هي أساسا. Au lever de soleil, au moment où au-dessus des flots l'astre se dresse. إذا مع الشروق الشمس في اللحظة اللي تيبان ديك النجم تيسطع إبلويسون هي éclairé زعما كلامع. il quitta le palais غادرات القصر où tout dormait encore باقي كلشي ناعس. et traversant les jardins عبرت الحدائق et les forêts والغابات. il se dirigea vers les sombres remues. إذا اتجهت في هذيك لي الصامبغ هو داك اللون القاتم الداكن والغومي هما ديك بحال اللي قلنا الدوامة. غومي كي كاشي لا ديمور دو لا سورسيير اللي تيخبعو السكن ديال هاد الساحرة. كان لو هو ديك الكآبة والغم أندر هو مكان مغموم فيه الغيوم. لي سابل نيتي كين بو غريز يعني هاد الرملة ما كانت إلا غيس غريز هي غري. إغليون سون زين فلور ما كان فيها لا ورد ني ان بغان ديال أولا شي غصن ديال الربيع. une forêt bizarre croissait au milieu de ce désert. تتواجد تكبر في وسط هاد الخلاء. forêt faite de longues polypodes مكونة من هاد البوليبود اللي هما مواتي انيمو نص حيوان مواتي بلانت ونص نبات.
qui avait l'air de serpents اللي تيبانو بحال دي سيربون أي الحناش. الصون تاعت عندهم 100 راس. لوغ برونش سونغولي هادوك الفروغ ديالهم تيدورو كوم دو لونغ بغا فيسكو بحال واحد اليدين فيسكو اوتوغ دو تو سي كيل بوفي سيزر على أي حاجة قدات تشدها. دي ديفغي دو نافير. ديفغي هي البقايا ديال السفن. دي سكولات الهياكيل دو نوفراجي ديال الغرق اللي غارقين. étaient serrés dans ses tentacules qui semblaient s'allonger vers la petite sirène épouvantée. اللي هاد la petite sirène ولات مخلوعة وخايفة. Mais la pensée du beau prince était plus forte que la peur. ولكن الفكرة إذا تفكر في الأمير الجميل هي أقوى من هذاك الخوف. La petite sirène rattacha ses cheveux. أي فلوطون تربطات جمعات شعرها ديك الدولة اللي مطلوق pour que les pods ne puissent la saisir باش ما تشداش هاد لي بود. قلت اللي قلنا النص ديالها انيمو ونص ديالها بلانت. كوازا سيما ربعات يديها سيغ سا بواترين. لا بواترين هو الصدر ديالها اي سولونسا كوم اون فلوش وانطلقات بحال واحد السام اترافير هيديوز سوغي. هيديوز سوغي هي الخابة المخيفة أو المرعبة. Il savait que dans la clairière qui était au centre se trouvait la maison de la sorcière. تعرف بأن في هاد البلاصة هادي كاينة الدار ديال ديك الساحرة. لو كور باتون القلب ديالها تيضرب. بخي اسيغون قريب يحبس. دو ديغو دو كرانت ود الخوف. ديغو هو ديك الماء ضد ديال اللوكو المذاق الجميل. إل أتينيي وصلات أونفان صامبت. وصلات الهدف ديالها أي إنها وصلت الدار ديال لا سورسيير. لا ميزون إيتي لا. الدار كاينة هنا. أون إفي إل إيتي كونسترويت مبنية. هاد الدار هادي مبنية تو أونتيير أفيك دي زوس دو نوفراجي. إن هاد الدار هادي كاملة مبنية بالعظام ديال الغرق. Et la sorcière assise sur le seuil. وهاد الساحرة جالسة على عتبة الدار. Une nuée de crapauds grouillent autour d'elle. Souriait تضحك à sa visiteuse. شكون هي la visiteuse الضيفة؟ هي هاديك la petite sirène. De toute sa bouche édentée. كل فمها محلو زعما édentée اللي ما فيه تا سنة. Les grimaçants تدير لي كريماس. Ah te voilà. fait-elle. Je savais que tu allais venir. قالت لها راه تنعرف بأن راه الساحرة اللي تتهضر جو. savais que tu allais venir بأنك غادي تجي. et je connais ton désir. وتنعرف الرغبات ديالك علاش زعما جيتي. الكاتب ديال هذا النص هذا ديال هذا لو كونت هذا هانس كريستيان أندرسون. لا بيتيت سيرين اي اوتر كونتونك. هذه تنسميوها حنا لا باراتاكس أولا لا سورس. هنا ملي تنجبدوها لوتور ها المصدر منين خدينا هاد الباساج هذا من هاد الكتاب هذا اوتر كوم. دونك ليكسبليكاسيون ديال هاد لي نوم. لي بود هي بلان دو لا فامي دي فوجير. قالك هي واحد النبتة من عائلة ديال هاد دي فوجير. فيسكيو غرا غليون. دونك اون باس ا لي كيسيون. دابا مادام اننا فهمنا هاد القصه هاد لو كونط على الشهدر عرفنا بانه سيهضر على واحد بيتيت سيغان لان واحد النهار عتقات واحد الامير جميل من الغرق وحطاتو ورجعت للشاطو ديالها حزينه. من بعد قررت انها تمشي عند واحد الساحره باش تساعدها تلقى داك الامير تساعدها وتلقى داك الامير. اذا هذا هو لو ريزومي الملخص ديال هاد القصة هذه ديال هاد لو كونط. وهاد لو كونط راه هي بحال اللي تنقولوا الحكايات اللي كانوا تيحكيو لنا جداتنا وجداتكم بحال حديد ديال الحرامي بحال الغول بحال هادو. هادو لو كونط. جوب سام دو كيل جونغ دو ريسي اي تيري سو باساج. اذا من اي نوع ديال القصص هاد الباساج استخرجنا. اذا شنو قلنا؟ تجئوا لتحت دائما هاد لابارتي هادي هي لتحت. اذا ها هو تيغي منين تيغي دان كونت. ها هي دان كونت
C'est très bien. Donc, ce passage est tiré d'un conte. Quel est le personnage principal du texte؟ إذا تيقول لك شكون هو لو بيرسوناج الرئيسي في هذا النص، إذا هي une sirène. Une sirène هو لو بيرسوناج برينسيبال ديال هذا النص. Troisième question تيقول لك فيها à partir de l'illustration dis ce qu'il a de particulier. قال لك من خلال هاد الصورة هذه اللي تتشوف شنو هو اللي عندها دو بارتيكولي، اي الخصوصي تتميز به. دونك فوالا شنو تنشوفو واحد النص انسان ونص حيوان. اذا شنو تنشوفو ان انيمال ماريتين. شنو هي ان انيمال ماريتين؟ هو حيوان بحري، هو الحوت اللي تيعيش في البحر. من بعد شنو تنشوفو اون تيت. فوالا اون تيت ها هي une tête. شنو تنشوفو une trosse de femme، هي لا بوترين دو فام. و une queue ها هو une queue de poisson. هذا هو البارتيكولي ديالها. animal marin avec une tête, une trosse de femme et une queue de poisson. Ou là, une poitrine de femme. Vous avez le choix. Je passe maintenant, voilà la réponse de la j'observe. J'observe. Ce passage est tiré d'un conte بأن هذا الباساج هذا النص هذا مستخرج من واحد الكونت، من واحد الحكايات. Le personnage principal est une sirène أو لا une petite sirène. علاش درنا une sirène؟ راكو قريتو بأن l'adjectif effaçable et déplaçable. بغيتي ديرها بغيتي تعيدها. Troisième question. Il a de particulier هي animal marin حيوان بحري avec une tête, une torse de femme, une torse هي la poitrine et une queue de poisson وديل ديال السمكة. سمك. إذا c'est très bien. Je passe. Je comprends. Pourquoi la petite sirène est-elle allée voir la sorcière؟ إذا بحال اللي قلنا علاش هاد la petite sirène est-elle allée voir la sorcière؟ La petite sirène allait voir la sorcière pour l'aider à retrouver le prince. بالسهلة تلقى داك الأمير. Deuxième question. Qu'est-ce qui montre que l'action de ce récit se déroule dans les profondeurs des mers؟ قال لك شنو اللي تيبين لنا بأن الأحداث ديال هذه القصة تدور في الأعماق ديال البحار. إذا عندنا بزاف ديال الجمل بيناتهم لي سامبر غومور، عندنا لو سابل، لي ديبري دو نافير des squelettes de naufrage des os de naufrage. إذا هادو هما الأدلة اللي قرينا التكست وخرجناهم. Troisième question. Quel sentiment éprouve la petite sirène؟ شنو هو الإحساس اللي حسات به هاد la petite sirène؟ Quel est le sentiment le plus fort؟ شنو هو الإحساس الأقوى؟ دونك شنو قلنا؟ بأنها حسات بالخوف وفي نفس الوقت لو سنتيمون دو لامور. شنو اللي بينها لنا؟ بينها لنا كالتالي: il éprouve deux sentiments, la peur. La petite sirène épouvante. La petite sirène épouvantée. شنو هي épouvantée؟ هي أنها خايفة ومرعبة، effrayée، terrifiée. إذن هاي الأولى sentiment ديال la peur. La petite sirène épouvantée. Sentiment الثاني ديالها قلنا ديال l'amour. Mais la pensée du beau prince était plus forte que la peur. إذا هنا شنو تتبنى واحد لي سنتيمون العلاقة ديال الحب. لا باش فهمتنا. دونك
و le sentiment le plus fort هو l'amour هو الحب لأن الإحساس القوي هو الحب. Donc voilà la réponse ديال les 3 questions. Je comprends. Elle est allée chez la sorcière pour l'aider à retrouver le prince. إنها مشات عند الساحرة باش تساعدها تلقى le prince. Ce qui montre que l'action de récit se déroule dans les fondeurs des mers هما هادو les sombres remous. شنو قلنا على ديسمبر؟ هو ديك الحاجة القاتمة والداكنة، وغومو هي ديك الدوامة اللي تتكون بحال تنقولو الخاتم ديال البحر. دي سكوليت لو سابل التراب، دي ديبغي دو نافير البقايا أو ديال السفن ولا المراكب. دي سكوليت هي الهاية، دي سكوليت هو الهيكل راه قريتيوه في السيونس. دو نوفراج الغارقين في الأعماق البحر. دي زوسوما العظام دو نوفراجي تا هما. دونك la troisième question, elle épreuve des sentiments. السنتيمون الأول أ هو la peur، دليلها هو la petite sirène épouvantée. B l'amour باش عرفناها mais la pensée du beau prince était plus forte que la peur. إذن le sentiment le plus fort est l'amour. C'est très bien, voilà la réponse des 3 questions. Je comprends. C'est très bien. Je passe. 4e question. Qu'est-ce qui est mis en valeur dans la description de l'héroïne et dans celle de la sorcière؟ قال لك شنو هو اللي درنا اون فالور، زعما اللي قيمناه ولا اللي تمناه ولا اللي عطينا الفالور دون لا ديسكريبسيون في الوصف دو ليغوان. شنو هي ليغوان؟ هي الفيمينا ديال ايرو، اي كاين البطل والبطله. اذا البطله لا ديسكريبسيون فالور ديال لا ديسكريبسيون ديال ليغوان اي دون سيل دو لا سورسيير او ديال الساحره. دونك شنو تنقولو هنايا؟ ce qui met en valeur dans la description de l'héroïne est le courage. علاش لو كوراج؟ انها دازت من واحد الغابه متوحشه قاتمه اللي صعيبه مشات فيها. اي بوغ لا سورسيير اي لا ليدر، بان علاش؟ بان لا سورسيير لا ليدر هو الانسان الدميم والقبيح، بحال اللي قلنا هنا في الجمله الاخيره. ها هي sa bouche édentée. هي sa bouche édentée et grimaçante. C'est très bien. 5e question. Quel genre d'atmosphère générale se dégage au fur et à mesure de la description des lieux؟ قال لك إلى نوع ديال الأجواء العامة اللي تستخرج في نفس الوقت دو لا ديسكريبسيون دي ليو، ديال الوصف ديال الليو. إذا شنو؟ il se dégage une atmosphère inquiétante. أول حاجة inquiétante هي القلق. لانغيفغ هو الخوف. morbide squelette de naufragé des os naufragés. إذا هادشي هو اللي استخرجناه من هاد لا ديسكريبسيون دو ليو. إذا بحال قلنا الرعب والخوف. 6e question. La description des sentiments qu'éprouve la petite sirène renforce-t-elle ou non l'atmosphère générale qui se dégage de la description du lieu؟ قال لك هاد الوصف ديال الأحاسيس
épreuve les بيناتو هاد لا بيتيت سيرين رونفونس تالتي دائم اونو او لا الاجواء العامه اللي تتستخرج من هاد لا ديسكريبسيون دو ليو. علاش نقولوا وي ها فعلا la description des sentiments qu'éprouve la petite sirène renforce l'atmosphère générale qui se dégage de la description de lieu. En effet, il faut vraiment qu'il aime le prince بأنها تحب le prince pour affronter باش أنها تواجه un endroit aussi inquiétant مخيف aussi lugubre aussi morbide مميت. إذن هادو هما تيناسبو هو الجواب. Donc voilà la réponse. Ce qui met en valeur dans la description أنا تنقرا لكم بشوية باش ربما ما كانش الصورة واضحة بزاف لأن راك عارفين المشكل اللي عندي نتوما تلاميذ الأوفياء. باش تعرفوا تكتبوا معايا ce qui met en valeur dans la description de l'héroïne est le courage. Et pour la sorcière est la laideur. دمامة الأولى شجاعة والثانية قبح الدمامة. Cinquième question. Il se dégage une atmosphère inquiétude. القلق lugubre morbide squelette de naufragés des os naufragés. Sixième question. Très bien. La description des sentiments qui éprouvent الأحاسيس اللي تتبرهم عليها la petite sirène renforce الدعم الأجواء l'atmosphère générale qui se dégage de la description du lieu اللي تتخرج من الوصف ديال لو lieu. بالتأكيد en effet il faut vraiment بكل يقين تأكيد qu'il aime le prince بأنها تتبغي الأمير pour affronter باش تواجه un endroit واحد المكان aussi inquiétant مرعب زعما مخيف ومقلق aussi lugubre et morbide. C'est très bien, voilà la réponse des questions. J'observe et je comprends. J'espère que vous avez bien compris de quoi nous avons parlé. Bien, je répète, voilà les questions une autre fois. جات الطريقة هذه باش تمكن لكم الكتابة تبان لكم مزيان مبقاش عندكم داك المشكل. Très bien. J'observe. Ce passage est tiré d'un conte. Question 2. La réponse d'Elha, le personnage principal est une sirène ou la petite sirène. ليعجبكم. Troisième question. Il a de particulier. إنها animal marin حيوان بحري. Avec une tête, une torse ou la poitrine, ou de femme, et une queue ou des de poisson. Très très bien. Je tourne. Je comprends. Première réponse. Elle est allée chez la sorcière pour l'aider à retrouver le prince. أنها مشات عند الساحرة باش تساعدها تلقى le prince الأمير. Ce qui montre que l'action de ce récit se déroule dans le fondeur de mer
قالك اللي تيبين لنا بأن هذا المشهد ديال هذه القصة تيدور في الأعماق ديال البحار هما كالآتي: les sombres remous, le sable des débris de navires, des squelettes de naufrages, des os des naufragés. Troisième question. Elle épreuve de sentiments. Sentiment الأول هو la peur. La petite sirène épouvantée. Sentiment الثاني هو l'amour. Mais la pensée du beau prince était plus forte que la peur. Ou le sentiment le plus fort est l'amour. والحب. Donc voilà la réponse. La réponse 4 de la question 4. Ce qui est mis en valeur dans la description de l'héroïne, héroïne de la bataille, est le courage, shaja'a. Et pour la sorcière, elle a laideur, ya tamama. Cinquième question, la réponse est là. Il se dégage une atmosphère الأجواء, inquiétude, القلق, lugubre, morbide, squelette de naufragés, des os naufragés. Sixième question, oui, la description des sentiments qui épreuve la petite sirène renforce l'atmosphère générale qui se dégage de la description وصف ديال الأماكن. En effet, il faut بكل تأكيد vraiment qu'elle aime أنها تحب le prince pour affronter un endroit aussi inquiétant, aussi lugubre et morbide. يمكن لك ديري inquiétant لكن وحدة. لا تنعطيك ثلاثة باش اللي بغيتي. ويمكن لك تلقى d'autres réponses لأن هادشي ديال je comprends j'observe أسئلة فيها عدة أجوبة. Donc هذا هو الجواب. J'espère que vous avez compris maintenant. On passe. Je retiens. حاولوا نشرحوا je retiens. إذا je retiens généralement بصفة عامة لو كونت. شنو هو لو كونت؟ غيسي دومينونت نيجاتيف انه تسيطر عليه السر، بان لو كونت هو واحد الحكايه اللي تتكون الاغلبيه للسرد الروي. اي سونطري سور لي زاكسيون، تتمركز على المشاهد والاحداث. اي ناكورد بو دو بلاس، ما تعطي الا الاماكن قليله. او ديسكريبسيون في الوصف، تعطي الاماكن قليله في الوصف. دي بيرسوناج تيكونوا لي بيرسوناج بحال اللي شفنا هنايا ماشي بزاف، تيكونوا لي بيرسوناج قلال. اي دو ليو، وكذلك الاماكن كي ريست كوم لو طون souvent imprécis et indéterminé. إذن هاد لو ليو و لو طون دائما تيكونوا imprécis et indéterminé. بحال مثلا دائما في لو كونت تتبقى تسمى elle était une fois dans un pays extraordinaire، كان يا ما كان في واحد البلاد عجيب، لأن ما عندكش واحد لو طون بريسي. مثلا
بحال اللي تقول أو مثلا نقولوا أو 1963 لو ماروك. أنا حددتي المكان وحددتي لو بيي. هنا لا، تهضر في واحد لو طون ان بريسي غير محدد، وواحد المكان تا هو غير محدد، indéterminés محدودين. Cependant, certains comptes comportent des descriptions pittoresques et littéraires. إذا تيكون بعض الخطرات دي كونت اللي تيحتويو على الوصف بيتوريسك. علاش دابا هنا باش نقول لكم بقاو دائما تعقلوا على داكشي اللي قريتي. شنو هي بيتوريسك؟ هي داكشي اللي قرينا ديك المره في الوصف ديال لا ديسكريبسيون. تنديرو لي زادجيكتيف ايبيتيت، لي زادجيكتيف دو كولور، وتنديرو لا كومباريزون، وتنديرو الميتافور. نديك باش نعطيو واحد الجماليه و ليتيرير ادبي. Celles-ci rendent le récit plus attrayant, زعما مشوق، et font avancer l'action، تقدموا l'action tout en donnant plus de plaisir à la lecture، باش يعطيك الرغبة في القراءة. إذا فهاد جوغوتيا بطريقة بسيطة سهلة بلا ما تعمر راسك بهادشي بزاف، لأنه هو واحد كونت، واحد القصة اللي تتكون مسيطرة فيها لا نيغاتيف، تلقاو لا دومينونس ديال النيغاتيف، وتتعتمد على ان بو دو ليو و ان بو دو بيرسوناج. ما تلقاوش الاماكن متعدده، وما تلقاوش اشخاص متعدده، وما تلقاوش واحد ليو بريسي واحد لو طون ديتيرميني. والهدف من هادشي وتلقاو فيهم دائما لي زادجيكتيف ابيتيت، لي زادجيكتيف دو كولور، لي فيغور دو ستيل، بحال لا كومباريزون، بحال لا ميتافور. واحد ستيل ادبي، تنكتبو بواحد ستيل ادبي. علاش؟ باش اننا نجعلو القارئ يقرا هذاك لو كونت، انه ياتيريه باش يقرا. هذا هو الهدف من هاد لو كونت. الدور ديال هاد لو كونت هو هذا باختصار، بحال اللي تنقولو اون غروسو موندو، بان الكونت واحد غيسي ou la narration domine un peu de lieu, un peu de personnage, temps et lieu, temps indéterminé, lieu imprécis. عندنا تنستعملو on utilise les adjectifs épithètes, les couleurs et les figures de style dans le but d'attirer le lecteur à lire le conte، باش نجرو القارئ يقرا هاد لي كونت وهاد حكايات. إذا j'espère que vous avez bien compris cette activité ou cette leçon. اننا توفقنا، وبحال ديما كيف ما تنقول لكم ما تنساوش الدعاء معنا، الدعاء مع والدينا ومع كل انسان تيساعدكم وتيعاونكم باش انكم تكونوا اناس صالحون وتوصلوا. Donc voilà pour la dernière fois la réponse. Donc c'est bon. Merci de votre aimable attention. J'espère que vous avez bien compris. À la prochaine leçon, Inch'Allah. À bientôt. عندك نساو نديوش معنا بالرحمة لينا ووالدينا وأمة محمد.
وكل من ساعد وساهم في مساعدتكم. إلى اللقاء.